جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، این اے 150 دے وچ، اور رانا محمود الحسن صاحب سینیٹر، اور میں ایویں کیوں نہ آکھاں کہ فرزند سرائیکستان ساݙے نال موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں، اور گفتگو توں پہلے میں ایہ کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ رانا صاحب، ݙسیسو کہ تہاݙے حلقے دی کیا صورت حال ہے اور کتنی کُ محبت لوگ کریندے پئن؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لوکاں نے ہمیشہ میرے نال پیار کیتے، ملتانیاں نے ہمیشہ ساݙے نال پیار کیتے، اور اڄ میں ویندا پیاں تے بے پناہ میرے کوں محبت ملی ہے، تے انہاں بے پناہ میرے نال پیار کیتے، تے انشاءاللہ اللہ دے حکم نال میں جیں واری وی آیا انہاں میرے کوں ہمیشہ کامیاب کر کے بھیجے۔ تے اساں انشاءاللہ انہاں دی لڑائی اے لڑدے رہسوں تے اپݨا الگ صوبہ، الگ صوبے دی جدوجہد اساں اوندا باقاعدہ آغاز کر ݙتے۔ انشاءاللہ ساکوں بڑی امید ہے کہ اللہ دے حکم نال اساں ایندے وچ کامیاب تھیسوں اور اے سرائیکیاں دی آواز، ایں وسیب دی آواز انشاءاللہ پورے پاکستان دے فلور وچ، نیشنل اسمبلی دے فلور وچ تے پورے پاکستان وچ ہر جا تے انشاءاللہ اساں اجاگر کریسوں تے اے صوبہ انشاءاللہ اللہ دے حکم نال اساں لازمی گھن کے رہسوں۔ رانا صاحب، ݙو سوال کریساں، اگر اساں این اے 150 دی ڳالھ کرینے تے کیا مسائل ہن جیڑھے ایں ٹائم تساں ݙیہدے پئے وے؟ ݙیکھو، اتھاں جیڑھے اصل جیڑھے مسئلہ ہے نا ساݙا، او صوبے دا مسئلہ ہے۔ صوبے دا مسئلہ حل تھیندے تے ول سارے مسئلے حل تھی ویسن۔ ول روزگار دا وی، سیوریج دا وی، واٹر سپلائی دا وی، گیس دا وی، ول بجلی دا وی، ہر معاملہ اوندے نال اٹیچ ہے، اوندے نال جڑیا ہویا ہے۔ کیونکہ اگر او اساں ہک صوبہ گھنݨ وچ کامیاب تھی وینے تے ول ساݙے 80، 90% جیڑھے مسائل ہن، او سارے دے سارے ڈور سٹیپ تے حل تھی ویسن اتھائیں۔ ول ساکوں لاہور دی بھیک منگݨ واسطے کائنا ونڄݨا پوسی۔ اساں ول اپݨے فیصلے اساں آپ کریسوں۔ رانا صاحب، 2018 دے وچ سرائیکی صوبے دا نعرہ لا کے حکومت بݨی، تہاکوں پتہ ہے پی ٹی I دی۔ اڄ تک نون لیگ دے منشور وچ یا پیپلز پارٹی دے منشور وچ یا کہیں وی پارٹی دے منشور وچ سرائیکی صوبہ کائنی۔ کیا پیپلز پارٹی دے منشور وچ سرائیکی صوبہ شامل کرواوݨ وچ تساں کامیاب ثابت تھیسو؟ ݙیکھو، میں انہاں نال پہلی ڳالھ میں ایں شرط تے انہاں دے نال آیا، انہاں نال میں کیتی ہے میں بھئی اساں الگ صوبہ چاہیدے ساکوں، اور اے وسیب واسطے اتھاں بڑی محرومیاں ہن۔ اے اتھوں دے مسائل دا حل جیڑھا ہے، او اے چھوٹا یونٹ ہوسی، ایڈمنسٹریٹو چھوٹا یونٹ بݨسی تے لوگاں کوں اوندا بینیفیشری ہوسن۔ اے جیڑھے ٻال ہن، انہاں دا مستقبل جیڑھا ہے نا، او نویں صوبے دے نال جڑا ہے۔ رانا صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ڳالھ کریساں، جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں سرائیکی وسیب دی نمائندگی کیتی ہے، سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں دی نمائندگی کیتی ہے۔ جتھاں ظلم ہوندا ہے، اتھاں جھوک ٹی وی پیش پیش کھڑا ہوندا ہے۔ جھوک ٹی وی دی اگر اساں نمائندگی دی ڳالھ کریں تے ایندے تے کتنے پرسنٹ مطمئن وے؟ میں سمجھدا کہ تساں بڑا شاندار کم کریندے پئے ہو۔ اللہ تعالیٰ تہاکوں ہمت ݙیوے، طاقت ݙیوے۔ تساں لوگاں دی آواز بݨ کے انہاں دے مسائل دے حل واسطے اپݨی آواز بلند کریندے پئے ہو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال رانا محمود الحسن سینیٹر صاحب ساݙے نال گفتگو کریندے پئے ہن۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔